اها خوش نصيب الله تبارڪ و تعالي جي ذات مبارڪ ارشاد فرمايو، واما بنعمت ربک فحدث، ۽ جڏهن توهان جي مٿان. ڪي مان الله تبارڪ و تعالي مؤمنن جي مٿان احسان. ڏٺا، خوش نصيب آهيون اسان ۽ توهان جنهن کي الله تبارڪ و تعالي اهو محبوب عطا فرمايو جنهن محبوب عليه الصلوة والسلام جي باري ۾. هڪ روايت منهنجي ذهن ۾ اچي وئي. اهو برڪتن وارو شان وارو. سان گڏ سفر ۾ هياسين. جنگ جو سفر هوندو هو، مهينا مهينا لڳي ويندا ها. هڪڙو وقت اهڙو آيو جو اسان وٽ کائڻ جي لاء ڪا. ارشاد فرمايو ته ڪنهن وٽ ڪجهه آهي؟ ايتري ۾ ابو هريره سامهون آيا. محبوب عليه الصلوة والسلام فرمايو، ابو هريره تو وٽ ڪجهه آهي؟ صلّي الله تعالٰي عليه وسلّم، آئون ڏسان ٿو. پنهنجو ٿيلهو کڻي آيا. محبوب عليه الصلوة والسلام جي سامهون ٿيلهو. دسترخوان وڇايو ويو. محبوب عليه الصلوة والسلام فرمايو، هاڻي هن ٿيلهي کي هن جي مٿان ڪلٽي ڪيو. يعني ڏسو ڇنڊيوس ته جيئن ٿيلهي کي ڇنڊيو ويو ته ان مان 21 قتلون نڪتيون. گهڻيون قتلون نڪتيون؟ 21. سبحان الله. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، اهي قتلون محبوب عليه الصلوة والسلام جي سامهون موجود آهن. حضور عليه الصلوة والسلام پڙهيو بسم الله الرحمٰن الرحيم هڪڙي قتل کي کڻي ڪري پنهنجي مٺيء ۾. پوء حضور عليه الصلوة والسلام فرمايو، ابو هريره! هاڻي جيڪي لشڪر موجود آ ان مان جيڪو فلان ٽولو آ ان کي به سڏ ڪر. اهي ٽولي وارا آيا. حضور عليه الصلوة والسلام جي مٺي مان قتل ڪندا وڃن پيا، ڏيندا وڃن پيا، حتيٰ ڪي اهو ٽولو سڄو کائي ڪري ڍو ڪيو. عرض ڪرڻ لڳا، يا رسول الله صلي الله تعالٰي عليه وسلم! اسان سيراب ٿي وياسي. محبوب عليه الصلوة والسلام فرمايو، ابو هريره! هاڻي ٻئي ٽولي کي سڏ ڪر. ٻيو ٽولو آيو، اهو به سيراب ٿي ويو. وري ٽيون ٽولو آيو، اهو به سيراب ٿي ويو. حتيٰ ڪي حضور عليه الصلوة والسلام سان گڏ جيڪو سڄو لشڪر هيو، سڄو لشڪر واري واري ايندو ويو ۽ قتل کائي ڪري سيراب ٿيندو ويو. جڏهن ڍو ڪري ڇڏيو، تمام قتل تمام لشڪر قتل کائي ڇڏي ڍو ٿي ويو. پوء حضور عليه الصلوة والسلام فرمايو، ابو هريره! هاڻي ٿيلهو هورتي ڪر. جي حضور عليه الصلوة والسلام کي ٿيلهو پيش ڪيو ويو ته حضور عليه الصلوة والسلام اها قتل ان ٿيلهي ۾ وجهي ڇڏي. حضور عليه الصلوة والسلام فرمايو، ابو هريره! هن ٿيلهي کي ڪڏهن ڪلٽي نه ڪجان، باقي جيتري وڻئي هن مان قتل کائيندو رهجان. فرمائيندا آهن، پوء آئون ان وقت کان وٺي آئون ان قتل ان ٿيلهي مان کائيندو رهيس، حتيٰ ڪه حضور عليه الصلوة والسلام جي ظاهري جيڪو حياتي مبارڪ جو زمانو هو، ان مان ان زماني ۾ به آئون ان ٿيلهي مان قتل کائيندو رهيس، جيڪو مون وٽ سوالي ايندو هو، ان کي به ڏيندو هيم، الله جي راهه ۾ خيرات به ڪندو هيم، حتيٰ ڪه حضرت سيدنا صديق اڪبر.